بني اسرائيلن ۾ هڪ شخص هو، نيڪ هو، پرهيزگار هو. انهي ڏاهي ۾ اچي انهن وٽ ڏڪر پيو، کاڌ خوراڪ جي قلت پيدا ٿي وئي. چيائين، پنهنجي گهر کان ٻاهر نڪتو، رستي ۾ ويو، ٻهراڙي وارو علائقو هو، پهاڙي وارو علائقو هو. هڪ جاء تي، مٿانهين جاء تي، جنهن جاء تي به واري جا دڙا ها، مٽي جا دڙا ها، مٿي چڙهي ڪري عرض ڪيائين، مالڪ مولا، خالق اڪبر الله رب العالمين، اگر مون وٽ، اگر مون وٽ، ان جي دل جي نيت ڏسو، ارادو ڪيائين الله جي بارگاھ ۾ عرض ڪيائين، يا الله! اي ڪريم مالڪ مولا! اگر مون وٽ ايتري ڪڻڪ موجود هجي ها، جي واري جا دڙا آهن، واري جا، مٽي جو هي وڏي ۾ وڏو دڙو آ، پهاڙ آ، يا الله! مان انهن مسڪينن غريبن جي مدد ڪيان ها. ڇا ڪيان ها؟ مدد ڪيان ها يا الله اگر مون وٽ ڪڻڪ موجود هجي ها کاڌ خوراڪ هجي ها يا الله مان سڀ ورهائي ڇڏيان ها سڀني جي مدد ڪيان ها بس منهنجا دوست ان جي خالص نيت هي دل ۾ ارادو پختو هو خوف خدا هو الله جي ذات کان ڊڄڻ وارو هو هو منهنجا دوست چئي بس ڪيائين. انسان چوندو آ نه مان هي شيء ڪندس يا هيئن نه ڪندس پر منهنجا دوستو ياد رکڻ کپي انسان جي هي دل آ نه انهي ۾ منهنجا دوستو ونحن اقرب اليه من حبل الوريد الله جي ذات فرمان اسان اوهان کي ساهه جي رڳن کان ويجها آهيون منهنجا دوستو بس اها پرهيزگاري تقويٰ جيڪي الله تبارڪ وتعالي فرمائي ايمان وارو ڊڄو مون کان. سو انهيء به عرض ڪيو، منهنجا مالڪ ۽ مولا، مون وٽ هجي ها ته مان تنهنجي راهه ۾ تنهنجي نالي تي هر مسڪين جي هر ۽ انهيء ماڻهوء جي گهر پهچايان ها، جنهن وٽ ڪڻڪ کاڌ خوراڪ موجود ڪونهي. چئي، بس ڪيائين. الله تبارڪ و تعاليٰ انهيء وقت ۾ جيڪو نبي هو، رسول هو، پيغمبر هيو، انهيء تي الهام ڪيو، وحي اماني، يعني حضرت جبريل عليه الصلوة والسلام آيو، انهيء نبيء کي، انهيء پيغمبر کي اچي چيائين، اي نبي، اي پيغمبر ڪريم، الله نياپو اماڻيو آ، الله ٿو فرمائي، فلاڻي جاء تي وڃ، انهيء جاء تي هڪ منهنجو نيڪ بندو رهندو آ، وڃي انهيء کي چئو، جيڪي تو دل ۾ ارادو ڪيو آ، زبان سان چيو آ، نيت ڪئي آ ته الله مون وٽ هجي ها ته مان خيرات.